lecturer and the director of LSS Little Scholar School, Sir Mehrab Hoth, please come on stage. Please clap for it. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بلی دنیا چیر و سر بی، بلی بیت ہر کس بدل، ما ہما مست و ملنگیں، ما ہما لٹے فقیر۔ ما اے شعر ونت، بلے اے شعر ادا الٹا ایں۔ پرچہ کہ شعیب صاحب ءَ اے ثابت کتا کہ ما لٹے فقیر نہ ایں۔ ما وتی منتا چے، ما وتی سوچا چے، ما وتی پکرا چے چینجز آورت کت کنیں اور آئیا آورتگاں۔ من شعیب صاحب ءَ گوں آئی ٹیم ءَ یک رندے نہ، بلکیں دو رند ءَ مبارک بات دیں۔ دو رند ءَ ہمے واسطہ کہ اولی آئی ءَ ادا کوشکلات ءِ وڑیں جاگہ یا کہ آ یک وت تمپ ءِ تحصیلی بکنی، کوشکلات بکنی، انتہائی پسماندہ علاقہ ای۔ آئی ءَ اے وڑیں علاقہ ءَ یک انگلش لینگویج سینٹر اڈ کتا، جوڑ کتا اور آ کامیابی ءِ گوما چلگ ءَ ایں۔ من ایدگہ جاگہاں چارتگ کہ لینگویج سینٹر پچ بوتگاں، بلے آ کامیاب نہ بوتگاں۔ دومی مبارک باداں پمیشکا دئینے کہ آئی ءَ کوشکلات ءِ وڑیں جاگہ ءَ یک اسکولے بنشتے کتا کہ آ باندا یا پوشی پچ بوگا ایں اور اے کوشکلات اور کش و گورے سجیں علاقانی واسطہ یک وشیں گپے۔ من ہمے امید ءَ کئیں، بلکہ امید نہ، بلکہ من یقین ایں، یقین ہمے واسطہ کہ شعیب صاحب 3-4 سال ءَ ایز اے پرنسپل منی اسکول ءَ بوتا اور آئی ءَ شریں اور بہترین وڑیا منی اسکول چلائینتا۔ یک ادارے چلائینگ ءِ واسطہ منی ہیالا سے چیز ضرورت ایں، آ سے چیز آ اور آئی ٹیم ءِ توکا منا گندگا اتکگاں کہ آئی ٹیم ءِ لہتے ٹیچراں منی اسکول ءَ بوتگاں، ٹیچراں وانینتگ۔ اولی چیز ہارڈ ورکنگ ءِ، دومی ایماندار ءِ اور سیمی کمیٹڈ ءِ اور وتی ہما کار ءِ گوما انتہائی کمیٹڈ ءِ اور پشتا کنزوکیں مردمے نہ ایں۔ نوں ما اے امید ءَ داریں کہ آ اسکول ءَ، وتی اسکول ءَ، بلکہ مئے اسکول ءَ کہ ما وتی کنیں، وتی گوشیں، تھنا آئی ءِ نہ ایں، بلکہ مئے درائیں علاقہ ءِ مردمانی گیں، آئی ءَ شریں وڑیا دیما بارت۔ اسکولے بی یا کجا ادارہ بی، خاص تعلیمی ادارہ، آ منی بی شر یا شعیب صاحب بی شر یا ڈاکٹر صاحب بی شر یا دگہ یکے بی شر، آ اگاں کمرشلائز بی بی، آ اودا بابو پیدا کن، سائنٹسٹ پیدا نہ کن۔ اگاں اناں ما اگاں تعلیم ءِ والا کار کنگ لوٹیں، گڑا ما انشاءاللہ تمپ و کوشکلات ءِ وڑیں جاگہ ہم سائنٹسٹ، انجینئر اور پائلٹ جوڑ کنیں۔ باز گپ نہ جائیں، منتواراں۔